دوست تانیشی. هه، یالله. هه، کئفینیز یاخشیدیر، اوشاقلار؟ آها. گلین، حاجی، ائله بیل قاباقدا دا گؤزله‌ینیم وار، گل. به، به، به. وای دده. چیخ، حاجی، چیخ، هه؟ یوخ، ائله ده یورولمامیشام، یاخشیدیر، حاجی. سلام علیکم، سلام. سلام علی، علی کئفیم، به، به. قوی سن آی، سیزه ده قسمت ائله‌سین الله. سیزی ده حاج ائله‌سین ان‌شاءالله. ای سید شهدا، زوار مکه صلوات. الله سیزه ده قسمت ائله‌سین ان‌شاءالله. الله هامیزا مکه، کربلا، مشهد قسمت ائله‌سین ان‌شاءالله. گلدی، عزیز تماشاچیلار. نه قدر داغ داش چیخاندان سونرا گلدی، یئتیشدی کنده. کند اورادیر، اورا کنددیر. ها، آی دده. ها، اوروج کندیدیر. اوروج کندی، عزیز تماشاچیلاریمیز. گؤروشن کند کی اوروجدور. جولفا شهرستانی‌نین سیاه‌رود بخشینه تابعدیر. یعنی بورا سیاه‌رودون بیر حساب کندلریندن ده اورا تابعدیر. دومان دا گلیر، داغلار دا کی، ائله کولک باسمیشدی دا، یولدور. بیر حساب بورا آرام بیر یئردیر. هله قار اریییبدیر. والله بو قار کی دوشموشدو، آیری یئره دوشسه‌یدی اریمزدی. گل، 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 گل. گل قاباغا دئییم، گل قاباغا. یا، اؤزوم دوشرم، اؤتور، اؤزوم دوشرم. قارداش، چکیل ده، اؤزوم دوشرم، من کند اوشاغییام. الینده سنین. حاجی ولی، بورا اؤز آرامیزدا یامان فیلم چیخدی. ها، سیزین نه فیلمینیز ائله شانسی گتدی. سیزین محبتینیزدیر، سیزین لطفونوزدور. یادگاری بیر فیلم اولدو بونون اوچون. لاپ ائله بئله بیر 100 ایلدن زاددان سونرا ان‌شاءالله. ساغ اولون، سلامت اولون. نوه-نتیجه باخاجاقدی، دئیه‌جک کی، بابامیزین بو جور فیلمی وار ایدی. ساغ اولون. آثار باستانی. هامی گلسین، جلوی دوربین، پشت دوربین اولمایین، گلین دوربینین قاباغینا. مشهد عوض، سن ده گل، مشهد عوض، ائله گل. حاجی، یاغیش یاغیب، شورویوب. خوشون اوخویورام. هه. خوشون. آ، بونون دا گل فیلمین گؤتور. اوشاقلار یازیب ائله بیل، هه؟ بیلمیرم، ایندی گؤردوم. یازی یازیبلار. خوشون گؤرورم. دئییرلر، خوش آمدید. به مهمانان عزیز. به مهماندان یازیبلار، یازیبلار، قوناقلار خوش گلیبلر. بو دا گولدور. سحردن باخیرام بونا، دئییرم، الله، بونو ایندی گؤرورم، بابا، یازی دا وار. آ، تشکر ائدیریک. امام زمان گول جوابینا صلوات دئیک. اللهم صل علی محمد و آل محمد. ان‌شاءالله، ان‌شاءالله، چالبای. حاجی عمی، ان‌شاءالله یولونوز دا کی بو تئزلییه حل اولاجاقدیر. ان‌شاءالله. بیر قوربان ان‌شاءالله اونو دا کسه‌جک. ان‌شاءالله. ماشینی کی سوره‌جک بورا ان‌شاءالله. ان‌شاءالله. چوخ زامان آپارمایاجاق ها، عزیز دوستلاریمیز او طرفده چالیشیرلار. جانا، بیر ده دئ، بیر ده دئ. ایکی قوربان کسر، اوچ قوربان کسر. کاش یولوموز گلسین، چیخسین ان‌شاءالله. ان‌شاءالله. ان‌شاءالله گلیر، ان‌شاءالله گلیر. ان‌شاءالله. بویورون، حاجی، سیز بویورون، قوناقلار معطل اولماسین. بویورون، بویورون. یا الله، یا الله دئ. یا الله، بویورون. حاجی غلام حسین بخشی‌دیر ها، بو دا. حاجی، بورادا دا تابلو یازیرلار ها ائله. ها، خش بورادا گل چاتیر سن. بو تشریفات زاد. والله، من دئییردیم بس. یا الله. یا الله، بویور. آمما بورادا کندین آغاسی بویورورلار کی، مشه محرم. تا گون باتماییب، البته گون باتیب، باخ، قارانلیقلاییر. تا گون باتماییب، گرک بورادان گئده‌سن. نئینه‌سن، قالسان بورادا، یاغیش زاد یاغسا، قار یاغسا، بورادا قالماسان. بیز ده دوروروق یاواش-یاواش میوه‌دن، بیر چایدان زاددان ایچک. آی، جناب آقای محرم‌زاده، نه گئده‌جک، یول کی چکیلده گئدیر، اونا باخاق. بیر ده الله ائله‌سین، قارانلیغا دوشمه‌یک. آقای محرم‌زاده دئییر، قارانلیغا دوشسه چتین اولاجاق ائله. تا گئدیریک، ایسته‌ییر او یولدان دا بیر فیلمیمیز اولسون، گؤرسدک. آمما بورادا بیر دنه دوستوموز وار، ایمانیم حاققی بئله. ایندی من بیلم ها، بئله ژاپوندان، چیندن، زاددان. بونو گلیب گؤرسدن، یعنی صاباح بو بورادا یوخدور. ها، گل، دوربین گل قاباغا. گل گؤر نمنه یازیر بورا. باخ بورا. گؤر نمنه‌لر یازیر بورادا. گؤر. ائله ها، ائله گؤرر، ائله گؤرر. یا، گؤرر. یا، ایندی اولده نمنه یازیبسان، اونلاری اوخو گؤروم. در تاریخ 30ام ماه آبان، جناب آقای محرم و همکاران زحمت کشیدند و به روستای ما تشریف آوردند. از شانس خوب امروز پدرم از سفر حج برگشته است. او دیلده یازدینیز، یا ترجمه ائله‌دینیز اونو؟ یوخ، اؤزوم مثلا یازدیم دا، اؤز دیلیمده. آها، سیز ژاپوندا یا چینده زاددا قالیبسینیز؟ اؤزوم یازمیشام ائله اونو. باخ، بونلار نمنه‌دیرلر؟ بو ائله بیلسن، من ایندی فارسی یازمیشام. یوخ، بیلیرم، بو کلمه‌لر ژاپوندور یا چیندی؟ والله، اؤزوم الفبام، اؤزوم، مثلا. ها، اؤزون چیخاردیبسان. بلی. نه؟ آ، بونو من شوخلوغا سالدیم. بو یولداشیمیز بو الفبا کی واردی، آ، بو دئییب کی، منه او بیری‌لر صرف ائله‌میر فلان بهمان. اؤزو اؤزونه الفبا اختراع ائله‌ییبدی. نییه بو الفبانی اختراع ائله‌دیز اؤزونوز؟ یازدیم، مثلا، بیر نفر من یازان اوخویانماسین، دفتر خاطراتیم، مثلا. آغا محرم، ایندی بونلار اوخونور یا یوخ، سن ها، اؤزون من والله باش چیخاردانمیرام، حاجی. اوخویانماسین. ها، بونو، مثلا، ایندی سیزه بیری بیر عریضه یازدیرسان، ائله بو دیلده یازیرسینیز؟ منه ائله بیلسن فارسی یازیرام، فارسی دا اوخویورام. یوخ. ها، هم بیر یازماغینا بیر پول آلیرسینیز، هم ده اوخوماغینا، یا فرق ائله‌ییر؟ یوخ، ائله بیر فرق ائله‌میر. خلاصه، عزیز تماشاچیلاریمیز، بو دوستوموزون بیر خاص استعدادی وار، بو دا خطی‌دیر. او بیر خاص اؤزوندن بیر علامتلر چیخاردیب، یازیر، اوخویور، هئچ کس ده اوخویامیر. فقط ائله دونیادا فقط بیر اؤزو اوخویور، بیر اؤزو یازیر، بیر اؤزو اوخویور. یعنی دونیادا تک اؤزونکودور، یعنی. اؤزوندن سونرا هئچ کس بونو اوخویامیر. خدمتده سرگرد بئله یازیردیم، دفتریمی گؤردو، دئدی: «بس، مثلا، اطلاعات آپاریم.» سونرا آپاردی، منی غیابیمی وورموشلار کی، بو اطلاعات آپاریر گتیریر. هه. سونرا آپاردی، سوروشدو، دئدیم: «والله، من دفتریمی یازیرام، خاطراتیمی.» سونرا بیر صفحه وئردی، دئدی: «یازدیم.» بیر صفحه یازدیم. سونرا آلدی او صفحه‌نی مندن. بیر آیری کاغیذ وئردی. دوباره دئدیکلرینی دوباره دئدی. دئدی: «بس، آللارام.» دوباره دئدی، یازدیم. او صفحه‌نی قویدو قاباغینا، اونونلا اونا باخدی، گؤرسون، مثلا، بیر دیله گؤردو، بیر دیل، اوچ گون منه تشویقی وئردی. آمما عزیز تماشاچیلار، بیر ده بیر صحبت دوشدو یادیما، بونو دا دئییم کی، تحریم باعث اولدو کی، بیز اؤز زندگانلیغیمیزدا، اؤز یاشاییشیمیزدا یامان قاباغا گئدک، پیشرفت ائله‌یک. تحریم، یعنی، باعث اولدو. آمما من بیر دنه سؤز دئییرم، بورادا کی، آموزش پرورشده 7-دن 5-دن او طرفه ده درس زاد یوخدور. من دئییرم ها، بونلار اؤزلریندن بورادا دیل زاد اختراع ائله‌یه‌جکلر، یازیقدیر ائله‌یه‌جکلر. یعنی، کلاً قالاجاق معطل. من آموزش پرورشین مسئول مدیری، اگر سیزین یئرینیزده اولسام، گتیریرم بورادا قشنگ حرکتده او یازماغی ائله ادامه وئریرم گئدر. والله بونلار بو جور اؤزلریندن دیل اختراع ائله‌یه‌جکلر. صاباح گؤررسن کی، بیر اؤزلرینین کشفیاتی زاد اولدو، بیز ده هئچ زاد، بونلار یانیندا بی‌سواد اولاجاق، قالاجاق معطل. والله، گل، گل، کلاسا دا اولور، من نه تریم. گل، قشنگ. قشنگ. ساغ اول. هه، سلام علیکم. یئنه یورولمایاسینیز. کئفینیز نئجه‌دیر؟ یاخشیسینیز ان‌شاءالله. نه وار، نه یوخ؟ ننه، سیزین کئفینیز نه جوردور؟ ساغ اول. یاخشیسان؟ یاخشی، سن ده یاخشی، یاخشی. اوغلوم، ساغ اول. الله سلامت ائله‌سین، ننه، ساغ اولاسان. ساغ اول. هه، ننه. بورادا گلدیم بو کندینیزه، بو اوروج کندینه، عزیز تماشاچیلار. ساغ اول، آیاقلارین آغریماسین. دئییرم، بورادا مریضخانا زاد کی، مثلا، کئفسیزلیگینده هارا گئدیرسینیز؟ مریضخانامیز یوخدور. یوخ، بهداشت اولی، مریضخانا اولانماز. بهداشتیمیز یوخدور. اوشاقلار، گلین دورون، بورادا فیلمینیز دوشسون. باغلاییرلار تابوتا. آها. آلیرلار چیینلرینه 20 نفر، 10 نفر، تاپیلسا آپاریرلار. یا دؤکتوره یئتیرسه‌لر، یئتیره‌جکلر. یئتیرمه‌سه‌لر، یولدا اؤله‌جک، یئتیریب گتیره‌جکلر. ننه، برقینیز نئچه مدتدیر گلیب بورا؟ 3، 2 ایل یاریمدیر. 2 ایلدیر. 2 ایل یاریمدیر. ائله جهنمده ایدیک، ایندی تازه بهشته گلمیشیک. اوندا من دئییم، بو 2 ایل یاریم بوندان قاباق تلویزیونونوزدا بورادا گؤرمه‌میشدینیز. یوخ، هئچ ده گؤرمه‌میشیک. چیینلرینده گتیریبلر. اونو دا ایندی هئچ دکل گتیرمه‌ییبلر. تلویزیونو دا ائله ناواردان زاددان اوشاق ناساسا استفاده ائله‌ییرلر. دکلیمیز یوخدور. آها. ساغ اولاسین ننه. هه، باجی، سیزین کئفینیز نئجه‌دیر؟ نه وار، نه یوخ؟ یاخشیسینیز ان‌شاءالله؟ یاخشی اولسون. شهره زاد آپاراندا ائله بونلار دا پیاده گئدیر؟ والله بونلار دا گئدیر پیاده، هامیمیز پیاده گئدیر. هه. دونن اسراء گونو اؤزوم گئتمیشدیم سید محمده، آند اولا الله، پیاده اورادان یوخشان دا ظلمله گلمیش. هه، بونلار دا آپارمیش ائله؟ بلی، بونلار دا آپارمیشدیم، هه. هه، ساغ اولون اوشاقلار. اولسون، ان‌شاءالله او یول حل اولور دا، یاواش-یاواش ائشیتمیشم. ها، دؤکتوروموز یوخ، داوامیز یوخدور، درمانیمیز یوخدور. قالمیشیق بو دار ائوده یئرده ده، چارامیز یوخ. نفت ده تاپیریق کی، 50 اوشاق یاندیریق، قالمیشیق بئله. یاخشی. نفتی ده باها ائله‌ییبلر، هر زادی باها ائله‌ییبلر. الله کؤمگینیز اولسون ان‌شاءالله، اولسون ان‌شاءالله. او یول حل اولسا، یول ایشله‌ییرلر، ائشیتدیم اورادا. بلی، عزیز تماشاچیلار، اوروج کندیندن خدمتینیزده‌ییک. بیز گلدیک بو کنده یئتیشدیک، قاطیرلا گلدیک، گؤردوک کی، کندده بعضی امکانات واردی. مثلا، کندین برقی چکیلیبدی، تلفونو واردی، سویو دا واردی. یعنی، من تعجب ائله‌دیم. بورادا دئدیم، ایندی من چشمه‌دن زاددان سو گله‌جک فلان، تعجب ائله‌دیم. گؤردوم کی، یوخ، سولاری واردی، حتی کونتور زاد دا قویوبلار. یئری واردی. اداره آب فاضلاب روستای اوستاندان دا تشکر ائله‌یک جناب آقای صمدنژادگیلدن کی، زحمت چکیبلر بو کندین بو اوزاقدا یولو اولا، ماشین یولو اولمایا، حالا بورادا دا بو سویو زادی چکیبلر، ساغ اولسون جناب آقای صمدنژادی. آمما جناب آقای محرم‌زاده، معاون عمرانی فرمانداری شهرستان جولفادیلار کی، بونلار دا زحمت چکیبلر، بو اوزاق یولو گلیبلر. تشکر ائدیریک. معاون عمرانی و برنامه‌ریزی‌دیر. ساغ اولسونلار. ایسته‌ییر بونلارین خدمتلریندن بو یولون بو مشکلاتی کی واردی، چکیلیبدی، بیر مقداردا قالیر، ان‌شاءالله ایشله‌ییرلر. گؤرک ان‌شاءالله بو نه واخت حل اولور. جناب آقای محرم‌زاده‌نین دیلیندن بو سؤز صحبتی ائشیدک. بورادا اولان عزیزلر ده کی، اصلی مشکل‌لر بویوردوقلاری کیمی یولدور. گؤرک ان‌شاءالله نه واخت بو یول چکیلدی، بیز بورا نه واخت ان‌شاءالله ماشینی خوتلویا-خوتلویا گتیره‌جه‌ییک، جناب آقای محرم‌زاده. آقا محرم، همانطور کی ملاحظه بویوردونوز، سیز راه دیگردن تشریف گتیردینیز، بیز جدید یول کی بورا، بلی، اجرا اولور، راهگشایی اولور، عملیات راهگشایی، بیز اورادان گلدیک. سال 87-دن بیر یول دست اجرادادیر بورا، بلی، کی 8 کیلومتر 700 متر طولوندادیر بو یول. خوب، صعب العبور، کاملاً کوهستانی کی، همانطور کی مشاهده، بلی، بویورموسونوز. چوخ چتین یوللار. بو یول، بلی. بوراجان 5 کیلومتری خوشبختانه راهگشایی اولوب. عظیم صخره‌لر به حساب برداشت اولوبدور. طول، بلی، ارتفاعی 60 متر، 50 متره حتی به حساب قد، بلی، وئریر. 65 درصدی یول بوراجان اجرا اولوب، قالیر 35 درصدی. کل اعتباری کی بورا پیش‌بینی اولوبدور، 1 میلیارد 400 میلیون تومندیر کی، 800 میلیون تومن بوراجان هزینه اولوب. ان‌شاءالله بو 35 درصد مابقی کار تلاش ائله‌یه‌جه‌ییک، تلاش ائله‌یه‌جه‌ییک. حداقل بو ایلین آخیرینه‌جن بیر راهگشایی اولی اولسون. ان‌شاءالله کامل بهره‌برداری قطعاً سال 96-ده انجام تاپاجاق. و، ان‌شاءالله، دولت جمهوری اسلامی همانطور کی ملاحظه بویورورسونوز، برقی کی بورا گتیریب، 450 میلیون تومن بورا هزینه ائله‌ییب دولت. انصافاً 36 خانه واردی بورا، زحمتکش اینسانلاردیر بورادا یاشاییرلار. 131 نفر جمعیتی وار بورانین. خوب، آزلیغی جمعیت مسئله دئییل، دولت فیکیر وئریر و بو جور محروم یئرلره، بلی، تلاش ائله‌ییر، خدمات ارائه ائله‌ییر. بیز ده ان‌شاءالله تلاش ائله‌یه‌جه‌ییک. بونلارین بو مشکل یوللاری دا ان‌شاءالله حل اولسون، تا بونلار بورادا راحت یاشاسینلار و زیر سایه نظام مقدس جمهوری اسلامی بونلار دا بورادا زندگانلیقلارینا ادامه وئرسینلر ان‌شاءالله. ای دومان گل گئدک بالام، ای بالام، بو داغلاردان، بو داغلار تزه بار ائیله‌سین، آی ائیله‌سین، آی ائیله‌سین، قادان آلی. آی نه گؤیلون گولسون بئله، آی نه غبار ائیله‌سین. گلیرسن تزه داغلار، آی تزه داغلار، آی تزه داغلار، آی قادان آلی. ساغ اول، ساغ اول. آی دیللرین، آی، آی بالام، آی بالام، دویون دوشدوم. دیللنمیرسن ای، نییه داغلار، آی، نییه داغلار، آی، نییه داغلار، آی قادان آلی. بلی، عزیز تاماشاچیلاریمیز، بو دوستلاریمیز کی گؤرورسن، اوشاقلار کی بورادا گؤرورسن، اوروج کندین اوشاقلاریدیر. بونلار متأسفانه بیزی تلویزیوندا، یعنی، مثلا، عمی محرم، مثلا، دئدیم، «منی تانیییرسینیز؟» گولدولر. دئییرلر: «هه، بو نمنه دئییر؟ عمی محرم تانیییرسینیز؟» گولورلر، دئییرلر: «یا نمنه، مثلا دا.» چونکی نییه؟ علتی وار دا. بونلارین دا تلویزیون زاد کی یوخدور بورادا. هم تزه برق گلیب، 2 ایل یاریم زاددیر برق گلیب، بیر ده تلویزیون توتمور دا، قارداش. داغین قالیبدیر دالیسیندا، تلویزیون توتمور. اونا گؤره تلویزیونلار دا وار دا، منتها نه جوردور تلویزیون، تلویزیون دا گؤرستمیر. نئینیرلر؟ قیزیم، تلویزیونا نه جور باخارسینیز؟ باخاریق دا. مثلا، او ناوار دئدین سالیرام، هه؟ بو جور بیر شئی. ناوار سالیریق، باخیریق دا. مثلا، کارتون سالیریق، آشیق سالیریق، باخیریق. آها، او جور باخیرسینیز. بلی. مثلا، من گئدرم او کتلره، زادلارا، اونلار کی یوخ دا، دئدی. ناواری سالیب باخارسینیز، کارتون ناواری سالارسینیز، باخیرسینیز. بلی. آها، تلویزیونونوز گؤرستمز کی بورادا، هه؟ خیر. هه؟ خیر، گؤرستمیر. گؤرستمیر؟ خیر، یعنی، بورادا مثلا، سریالا دا باخانمازسینیز بورادا؟ خیر، ده، مثلا، ناوار سالاریق، باخاریق دا. آها. CD-یه نمنه؟ CD-یه سالاریق. ها، ها، بس او جور. یولداش، بیر دنه بیزه ائله اوخو گؤرم بورادا، بیر هاوا دا سریندیر. بیرینی اوخو. منه ده گئنه اوزون اونو. اولسون، سن بیرینی اوخو، اوخویار. تلویزیوندا اوخویارلار. اوشاقلار بیزیم تلویزیوندا سالاریق، اوخویارلار. سن بیر نئچه اوخو. دئر بئله یامان فره‌یه‌یده، دئییلرم الیمدن، اسدن ای. ساغ اول. دئییرم، هله هئچ بیلمیرم ای نئینه‌میشم، ای نئینه‌رم. هنجار آللام قره بورت ائیله‌رم، بیر جانیم وار یارا قوربان ائیله‌رم. دئییرم، هله آمان فلک داد ائیله‌رم الیندن، حسودن ای آچسین دویمه من اؤلوم. قیزلار، درسلرده اوخویوبسوز باری؟ قوی من هئچ سوروشمادیم. نه قدر اوخویوبسوز؟ من بئشه‌جه اوخویورام. بو ایللری بئشه‌جه اوخودوغوم دا بی‌فایده‌دیر. اول راهنمایی‌یا گئتمیرم، اوخودوغوم دا هئچه گئدیر. هئچه گئدیر. یادیندان چیخیر دا. آها. بلی. گؤیلون ایسته‌ییر درسده اوخویاسان، بیر یول؟ بلی، گؤیلوم ایسته‌ییر، آمما بئشه‌جه اوخویورام. بو ایللری بئشه گئدیرم. دا ایندی بئشم قوتارام. دا بو ایللر قوتاراجاغام، دا گئتمه‌یه‌جم. آها. اوشاقلار، بونو ساخلا. ساخلا، ایندی اوخو. ایندی اوخو سن. هه، اوخویامیسان؟ یاخشی. من بو، عزیز تاماشاچی، بو هم یانیدا. بونو دا دئییم کی، بیز کندلره گئدنده، مثلا، اوشاقلارا بیر انعام زاد وئرریک، او جایزه زاد دا، یادگاری زاد. داها گؤرورسن کی، هردن بو جور سویوق زاد اولاندا ائله ناغد وئریریک. یازیریق مستقیم بانکا. اولار ناغدیلار. اوشاقلار، قیزیم، سنین آدین نمنه‌دیر؟ زینب. نمنه‌دیر آدین؟ زینب. آها، زینب، کئفین یاخشیدیر؟ آی، ساغ اول. ممد ده. یاخشی. سنین آدین نه‌دیر؟ زهره صادق. آی، ساغ اول، زهره خانیم. گل. بونلاری تئز-تئز پایلاییرام. گل، بو اونو وئر اونا. بونو دا وئر او بیریسینه، او اؤزو اوچون. اوندا او بالاجا اوشاغین. سن قیزیم، بو دا سنین. آی، ماشاالله. بیری سنین. بیری سنین، بیرین ده، هه، بیرینی سن گؤتور. بیری ده سنین. آی، ماشاالله. بو دا سنین، گل، گل. آی، ماشاالله، گل، گل. اوشاقلار، او باشدان، گل. قشنگ. آی، ساغ اول. آی، ساغ اول، گل، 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 آی، ساغ اول. آ، تهیه‌کننده‌له تصمیم توتدوق. هاوالار خوشالانجا ان‌شاءالله، گل. آی، ساغ اول. هاوالار خوشالانجا جایزه‌لر ناغد اولسون. تامام اولدو. گؤردو هامینی کی. آها. قوتولدو. تامامدیر. کم گلدی ها، گؤردون؟ یا، کم گلمه‌دی. ائله تام ائله اؤزو ایدی، به، ائله ایدی. یا، ایندی بیر دنه عکسیمیزی سالاجاغام. کم گلمه‌دی، او بیر دنه ده اؤزومونکو ایدی. عزیز تاماشاچیلار، دا بیز برنامه‌نی بو گونلری بو اوروج کندیندن قوتاریریق. همیشه ماشین بورادا اولاردی، گئدردیک. بو گون پیاده گئده‌جم. ایمانیم وار کی، یولدا جاناوار، قورد زاد یئمه‌سه، ها، یامان شانسی گتیرمیش. ان‌شاءالله هئچ زاد اولماز، ان‌شاءالله هئچ زاد اولماز. بو یول دوستلارلا باهم پیاده گئدیریک. آی محمود نسب‌دیر، آی محمود نسب، بیر قوزا گؤره بیر آخیر فیلمین دوشسون. آی نوری‌زاده‌دیر، آی نوری‌زاده‌دیر. جناب آقای مشه یعقوب‌دور بیزیم دوستوموز. جناب آقای محرم‌زاده ده بیزیمله گلیر ده، گئدیریک. بیز ده گئدیریک، او یولا زادا باخاق. ان‌شاءالله فیلم گؤتوره بیلک او طرفدن، ان‌شاءالله. کندین آشاغیسیندان. ان‌شاءالله. بیر دنه ده بئله بیزدن بیر عکس سال، جیران. بئله، گذشت ائله. بئله بیر عکس سال. آها. آی، اجازه‌لرینیزله، گلین اوشاقلار، گلین. آ، خداحافظ، حاجی، آ، خداحافظ. ساغلیقلا قالین. ساغلیقلا دا قاییدین، قاییدین. دا، خداحافظ، خداحافظ. ائله اولسون، قاییدین دا گلمه، سویوقدور دا گلمه. دا گلمه، گلمه. آ، دا پیاده گئدیریک دا. آی بالا، کیربیتدن زاددان قویون جیبیزه. جاناوار زاد یئیه‌جک، هه، بیزه. جاناوار زاد یئیه‌جک بیزه. جاناوار یئمه‌سه هئچ ده گلمز. بیزیمکی جاناواردیر. عزیز تاماشاچیلار، او قدیمدن دئییبلر، قارداش، او یئمه‌یین بو خیریلداماغی دا اولار دا. او یئمه‌یین بو، من هاردان او گیرده‌شن زاد یئییر، آلما فلان. همن آلمالار کی، اورادا یئییردیم، ائله بو گوندن اؤتوروردو. باخ، بو گوندن اؤتوروردو کی، اورادان بورا من ایندی بیلمیرم نئچه ساعاتلیق یول گلیر. ایشته قارانلیقلیق قدم-قدم گئدیر. یعنی قاباغیمیزی گؤرموروک. دئییرلر، آشاغی یامان قارانلیق بیر یئردیر، صخره‌دیر. آیاغین یانا گئتسه دئییرلر، اؤلمه‌لیسن. گئدیریک ده، یا الله، سن توجه. کیم جاوابینی وئره‌جک؟ قورد دا داغیتسا دئییر، آی محمود نسب ده دئییر، قورد دا داغیتسا کیم جاوابینی وئره‌جک؟ گل، گل، هه، گل. آی بالا، چیراغی منه توتدون. منیم او موبایلیمین بترین قوتولدونوز دا سیز. دده وای، ننه وای. جناب آقای محرم‌زاده ده کی، تشریف گتیرمیشدیلر ائله بیزیمله. ایسته‌ییر بو یولو گؤستردک. نور گئتدی، قارانلیق اولدو دا گؤسترمه‌دی. خلاصه یول بورادیر، او جور دا آقای محرم‌زاده. بلی، آقای مهندس. همانطور که گؤرورسونوز، بیز ارتفاع 60-70 متر ارتفاعدا، بورا یئنیب آشاغی سخت و صخره‌دیر، آغیر ایشلردیر، سنگین ایشدیر. بلی. یول ایشله‌ییریک، الله ان‌شاءالله کی، گؤرورسونوز نه آغیرلیقدا ایشدیر بالاخره. بلی، بلی. بو سختلیکده ایش. اللهدان ایسته‌ییریک کی، کؤمکلیک ائله، ان‌شاءالله بیز ائلیه بیلک. آز زاماندا بونلارین به حساب بو مسیرگشایی‌سی، راهگشایی‌سی انجام تاپا و بو ان‌شاءالله. اهالی بو روستادا ان‌شاءالله بهره‌مند اولالار. و سیزدن ده یئنه تشکر ائدیرم کی، گئجه‌نین بو واختی سیز مسیرلرده بو جور فیلملر، مسیرلر، عملیاتلاری گؤستریرسینیز و گؤتورورسونوز. و گؤردونوز سختی کاری، اؤزونوز ده گؤردونوز سختی کاری. بلی، انصافاً او جوردور، جناب آقای محرم‌زاده. بلی. عزیز دوستلاریمیز بورادا لاپ بئله چتین شرایطده ایشله‌ییرلر. ان‌شاءالله کی، بو زحمتلرینین نتیجه‌سی به حساب نئچه مدتدن سونرا گؤرسنه‌جک و بو کندین، اوروج کندی ایندی اهالیسی بو ایشلردن چوخ-چوخ راضی اولوب و اورکدن سؤیونه‌جکلر. من ده تشکر ائدیرم سیزدن. آمما بیز ایندی بئش نفر بیز، ایکی نفر سیز. یئددی نفر، بیر دنه ماشین گلیب بورا. ایندی بورادان یئنه‌جک. بیز گئدک هله بورادان جاده قیراغینا، اورادان گئدک میسنه، ماشینیمیز آیری کتده‌دیر. بیزیم ماشینیمیز آیری کتده‌دیر هله. بیز هله ماشین توتوب گئده‌جه‌ییک آیری کتده. ماشینیمیزی گؤتورک قاییداق. آقای محمدصادق، ممنونام. من بیر مورد کی، گرک آقای فرمانداردان بیر تشکر ائله‌یک کی، چوخ پیگیردیر بورانین. بلی، تشکر ائدیریک منطقه مسئوللاریندان. بلی، بلی. بلی، چوخ تشکر ائدیرم کی، همیشه پیگیر کی، تا بورا ان‌شاءالله باشا چاتسین. سیزدن ده تشکر ائدیرم. تشکر ائدیرم. عزیز تماشاچیلار، گئجه‌ز خئیر اولسون. ساغ اولاسینیز. بالا، او کرانشادان نه بیر گؤرست، بو او یوخاریدان گؤر، دوربین. هه، قارانلیق دئییرسه گؤرسن. گئت. گئت، گئت، گئت. شهرین قار یاغماسی بیلمیرم نییه یاپیشمیر. او آمریکانین طیاره‌سی ائله بو کند اوشاقلاری یئندی، بیر مانیم حاققی، هه. نئچه قیزین وار؟ والله 12 دوغموشدوم دا، اؤلوب قالان. 12، ایکی ده اوغول اولار، 10. آخ بالا گل ای چوبانیم، آی چوبانیم. دده وای ننه. ساغ اول، ساغ اول. اوزنگینی توت، اوزنگینی توت. یا الله، سلام علیکم اوستا. هله بو دانیشیرلار گلیرسن.